مري وياسين. جڏهن کان وٺي هي لالو ڄائو آ، ان زماني کان وٺي اڄ تائين ڪڏهن مون سک جو ساهه نه کنيو آ. امان مري وئي، بابو مري ويو. چوندا آهن ته مائرون پٽن کي دڪا ڏينديون آهن، مکڻ، سچا گيهه. اسان کانگهاري جا تاتيل، ٺڪر جا آڍيل. سڄي زندگي ذلالت ۾ گذرندي، نه پئسو آ نه پائي آ. سوچان ٿو خودڪشي ڪيان. وڃان ٽائون ڪميٽي وارن کي چوان ته ڪتي مارڻ وارو زهر مون کي ڏيو، پر وڏا ظالم اٿو ٽائون ڪميٽي وارا، چون ٿا اهو زهر توهان کي نه ڏينداسين نه ڪتن کي پاڻ کپائينداسين. خدا جي سڻائي ٿي نه ڪتن جو زهر به کپائي ڇڏيون. وڃون ته وڃون ڪاڏي؟ آخر ٿيندو ڇا؟ بيروزگاري مون کي ڇا ڪندي؟ بک مون کي ڇا ڪندي؟ ڇا ڇا ڪندي؟ لعنتي توکي اها بک بيروزگاري ماري ڇڏي اٿئي. ٻيو ڪو ڌنڌو سوچڻو پوندو، ڌنڌو ڪيان ڪهڙو؟ وڌي وئي مهانگائي، قوم جو الائي ڇا ٿيندو؟ باقي لٽا ڄاڻ سي لٿا، وڃي بچندو گنجي ۽ ڪڇول. اڙي واهه هي ڪڇي جي جاء تي هي وڏو هل. پوليس مون کي لڪا. پوليس توکي ڇا لاء ڇا لاء تنهنجي پٺيان پوليس ڇا جي لاء؟ پوليس پوليس مون کي ماري ڇڏيندي. ماري ڇڏيندي پوليس مون کي. توکي ماريندي؟ مان توکي ڇا ڪيان گهر وٺي هلائين ڇا ڪيان توکي؟ مون کي لڪا مون کي ڪيڏانهن ڪر. ها توکي لڪايان؟ ها توکي لڪايان. هن کي لڪايان پوء ڇا ٿيندو؟ اڙي ها توکي لڪايان ٿو توتي روزي ڪرڻي آهي. اتي اتي ليٽ اتي ليٽ سم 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 سم. ٻڌ ساهه نه کڻجانء ائين سمجهانء تون گذاري وئين. مون کان پڇندا نه مان چوندس منهنجي ڀيڻ هي شادي رات گذاري وئي آهي. تون بس ڪري ويهه تون چپ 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 سم سم سم. ابا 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 اري منهنجي اڪيلي ڀيڻ هن رات پرڻائي ڏنم ٿا. اڙي گهوٽ وٽ وئي ڪمري ۾ اندر بند ٿي. اڙي صبح جو در ڀڳوسين ته ڀيڻ جو لاش پيو آ. ساهه نه کڻجانء. اڙي منهنجي مدد ڪري رهيا منهنجي ڀيڻ ادا. اڙي تون ته دنيا ۾ اڪيلي ڀيڻ منهنجي ساهه نه کڻجانء. روئندي ڪجهه ٻڌائيندي ٿيو ڇا آهي؟ ادا منهنجي ڀيڻ گذاري ادا. ڀيڻ گذاري وئي؟ ادا اڙي ڀيڻ جي شادي رات پرڻائي ڏني اٿم. منهنجا ادا رات پرڻائي ڏني آهي صبح جو در ڀڳا ٿي مون واري ڀيڻ ساهه سڙاٽ ڪري نڪري اٿس ادا. ان قبر دفن جو بندوبست ڪرڻو آهي اسپتال تائين به ڪونه پهتا آهيون. براء مهرباني مان غريب مسڪين آهيان مون کي ٻه رپيا ڏيندو ته توهان جي مهرباني ٿيندي ادا. ٻيا ته مون وٽ ڪونه اٿئي باقي 20 رپيا اٿئي پر هڪڙي ڳالهه ٻڌاء منهن ڏسڻ جي اجازت آهي؟ نه نه ادا منهن نه ڏٺو ادا پنهنجي نياڻين جو ماڻهن کي منهن ناهيون ڏيکاريندا ادا. هي ڇا هن کي ته ڏاڙهي ڦٽي پئي آ تو چيو ڀيڻ آ. ابا ادا اسان جو ڏوهه ڪونهي ڪو. رات پرڻائي پنهنجي ڀيڻ کي گهوٽ کي اندر ڪمري ۾ اماڻيو اٿم ۽ تون ابو ويٺو آهين ڪمري ۾ اندر ويا صبح جو مان جيئن ويم ته ڏسان ته در بند لڳو پيو آهي در ڀڳو به جا ڏسان ته منهنجي ڀيڻ کي جيڪي ميڪ اپ آ جيڪي سرخيون پائوڊر لڳل آ اهي ڪونه منهنجي ڀيڻ کي ڏاڙهي ڦٽي پئي مون سوچيو ادي کي الائي ڇا ٿيو آهي گهوٽ ڪهڙو موڪارو ڪيو جو ڀيڻ ماري به ڇڏيائين ان کي ڏاڙهي به پٽرائي ڇڏيائين ادا پر مون تي 20 روپيا خدا ئي سڻائيندي 20 روپيا تو ڏي ڪهڙي مانگ ايترو لڳو پيا ٻه ٽي روپيا وڌائي ڏي نه ادا. اوڌر ڪر اوڌر ڪر اوڌر ڪر پر هي آهي قيامت جي نشاني ڪنوار کي ڏاڙهي ڦٽي وئي. بس پوء ٺيڪ آهي قيامت ته ايندي نه اها تنهنجي وڏي مهرباني هاڻي تون وڃي سگهين ٿو ادا. ات دا 20 روپيه ۾ خدا ئي مارن ماڻهو ڪيڏا لاهه آهن يار. 20 روپيه ۾ ڇا ٿيندو؟ گهٽ ۾ گهٽ ڪفن 5000 کائيندو پر اهي مليا چڱا آهن اهي 20 تي هاڻي ٻيو به ڏسو ابا ادا منهنجا جان منهنجا سوٽ اڙي ماڻهن جا. جا ڀائر مري ويندا آهن ايترو ڏک نه ٿيندو آهي. سوٽ گذاريا وڏو ڏک اٿم ادا غريب مسڪين ماڻهو ڪفن جي پئسن جي لاء پريشان آ ادا. سوٽ گذاريو تن کي ٿيو ڇا آهي؟ ادا چون ٿا ته هڪڙو بدمعاش آ اهو پوليس کان ڀڳو آ ان تي وڏو انعام به رکيل آ اهو منهنجي سوٽ کي به ماري ويو اٿئي ادا. هاڻي پوء ڀلا هن جو ڪفن دفن ڪندو ڇا؟ انهيء لاء هڪڙو 20 ڏيئي آ، تون ويهن ڏجانء، گهٽ ۾ گهٽ ٿورو ترقي ڪجانء. ٻيلي، ڪيڏي مهانگائي لڳي پئي آ، ماڻهو ڇا چوندا؟ ابا ثواب جو ڪم آ. ها، ثواب جو ڪم آ، ڪجهه ٻه ٽي رپيا وڌائي ڏجانء، متان ٻين وانگر تون به مٿي نٿا وڃان گهر ۾ هيڏي بکيا آهيو ڇا؟ هي 100 جو نوٽ ڏنو اٿم ئي. توهان هن کي ڪهڙو وري ڪفن ڏئي پوريندو؟ توهان ماچيس وٺجو، تيلي ڏئي ساڙيندا آهيو نه. اسان ڪهڙا اوڏ آهيون يا هندو آهيون؟ مسلمان آهيو؟ ٻيو وري ڇا؟ الله جو قسم. الله با. پوء غلطي ٿي وئي، پوء وڃان ٿو گهران کڻي ٿو اچان. کڻي اچ، ٻه ٽي رپيا کڻي ڏجانء گهرئون. ها ها. قسم ٿي مان مٺيء جو 1000 رپيا کنيو اچجانء. ها. امان جي نالي 1000 ڏيئي ٿو، جي مائي جو وجهين ته 2000 ڏيئي ها. قسم ٿي مائيء جو مون کي 2000 ڏجانء. ها ائين چئو نه مان رن مريد آهيان. ادا. ها. پوء وارو ڪر يار. هاڻي ٿو ڏيائين. مائي جو نالو اٿئي. ها. ڏياري ٿو. وارو ڪر يار. اهڙا هلا ڪري ٻه ٽي رن مريد اچن جيڪي 2000 رپيا ڏين يار. ڏوڪڙ ٿي لڪايان وري ٻيو ڪو گراهڪ ڏسان ابا ابا. ڇا ٿيو آ؟ ڇو ٿو رئين؟ ڇو ٿو رئين بابا ڇا ٿيو آ؟ ڇا ڇا ٿيو آ؟ ادا هي پوليس وارا الله سائين تنهن خوش رکندو يار. يار منهنجو ڀيڻيو گذاريو آ. ڇا ٿيس؟ اوهان ٿيس ائين؟ سو چون ٿا هڪڙو ڪو بدمعاش ماڻهو آهي جنهن تي هڪ حڪومت وڏو انعام رکيو آهي، ان پٺيان پوليس آهي، اها منهنجي هن ڀيڻيء کي ماريو آهي. ۽ پهريان ڀيڻ پوء ڀيڻ نه نه سائين ڀيڻيو آهي، ڀيڻيو آهي منهنجو سائين سڳو ڀيڻيو آهي. سائين الله جي حيا ٿي مونکي تڪليف ٿي ٻڌايو. رو نه رو نه حقيقت ٻڌاء. حقيقت اها ته ٻڌايان ٿي ته اهو جيڪو جيڪو بدمعاش هو ان تي انعام رکيل هو ڇا؟ ها حڪومت ان تي 5 لک رپيا انعام رکيو هو. 5 لک انعام؟ جي. اهو بدمعاش توهان کان ڀڳو؟ ها. اهو بدمعاش ته هي آ. ڪٿي آ؟ ها ابا ڀڄي ويو ڇا؟